دیرے؟ السلام علیکم سنگتاں، ما امید کناں کہ شما جوڑ وش بئے۔ انچو کہ شما زانے پیسرا ما گوادر آف روڈ ریلی ءِ بابت ءَ یک ویڈیو بنائینتگ، آئی ءِ تہا ما شمارا گوشتگ کہ گوادر آف روڈ ریلی اکتوبر بزاں ہمے ماہ ءِ 25، 26 و 27 تاریخاں ایں۔ بلے اے وڑ نہ بیت، چی واسطہ کہ انی ہمے گوستگیں روچانی تہا کہ شمارا معلوم انت کہ پلیری، پشکان و کلدان ءِ نیمگا مزنیں ہورانی وجہ ءَ چہ سجہیں ڈگار و بند پر آں، پمیشکا ٹریک مکمل بیت کت نہ کن و ٹریک ءِ بازیں جاہاں مزن مزنیں کنڈ و ڈور و ڈگار پر انت و ٹریک کمپلیٹ نہ انت۔ شما اے ہم زانے کہ یک انٹرنیشنل ریلی، ایشی ءِ ٹریک ءِ کمپلیٹ بیگ لازمی انت۔ و ٹریک کمپلیٹ نہ بیگ ءِ وجہ ءَ چہ انی آف روڈ ریلی کمو دارگ بیتا۔ و اے دیمے ماہ بزاں کہ نومبر ءِ ماہ کنگ بیت و دنیگا تک ایشی تاریخ پکا نہ انت۔ ایشی تاریخ پکا بی ما وت شمارا پدا حال احوال کنیں۔ اگاں کسے بلوچی شارٹ فلم یا کہ آف روڈ ریلی ءِ بابت ءَ معلومات لوٹگ لوٹی، گڑا مئے انسٹاگرام ءِ و فیس بک I D ءِ لنک استاں ویڈیو ڈسکرپشن ءَ، جوائن بیگا مئے لنکاں و اودا آئی ءَ ہرچ سوالے ہم ہرچ جستے بھی کنگی آف روڈ ریلی ءِ بارے ءَ جست۔